كريت لي نجار انتهى جزادي حرب لون معسل يمثل لك عالتات له حد زي ولا كبابي خاف سبقات كاب تناهي لون تصفات سنول معتات كل خير نبيني أنا نبيني وريسينا يا ناخون بيني أخلك أقولي أبزلكم سلام أنت عندنا داتمننا حجو بعد قاشة أب جابا تي في جابا بودكاست بالبرنامج نازلنا نعلم ما أنت أدون قاشة نخاني سنة هواوي سامي إلزرزدي إسحاق خول إسحاقي بمجمرة أدمي أخبير كنا بزاب مدام نتاخا بتعمي قبلبي إيش ما يمسن تعذبنا كمسكرة كيف فوتو thank you ترى أنا خن أطول بس مزاني كان يمقشات استحازنا أش تحتك تورك أجبره تومي إسحاقي عادي سوي كنا نكنا كان طالع عامل حبرها بلا شيخ قال هجي آخر كاميرا تكبر الله كوميتاتي كميل لسه قرب مسكن عادي سواري هش ولا كان طالع نتسخل كلنا نتبلج على وندي بتكون هذا أير هارك أصل زي فتو مستي بزح نقول يخدم عندي سبعة مرزانة عادي سبعة مرز الصراحة ولا نمن باك عندي سبعة مرزها بزح نقول مستزل مركو عادي بس أنا حكاية هاجر دسي مفاس نحركين دكا بلكات خوينت مرجع هنسيخو بقوم هناك عندي سبعة مرز سبعة إسواب ساعات زي أو هاجر نخبطوا مع اللون نو نمكحلو عامي يكون بدرجة أبصر بكون تذكروا لم تعينها قبل بتعذب تخان إذا حشوا بتحس كذا خسية ناس درس جاهز إنه تبصح بدحري الدفاع حيل قدن كله كاي جن كانت تتكاس تقابل رسم مني كبرتي ولادتي سيستر المسيوم سيستر المسيوم بس أقعد أنا أبصر لك أدمنت أنا نهابكي يا كجنب تدخل المرسي أنيرة كهذا سبب خالد تايلين كاب نجاراتك وي كاب حسابات وي كاب فاميلي واتساي مصحف تثاثي قمت بخبر ولادي تلز منغستو تقمت سنه كاسيتات تيدي كي كاسيتات نعم ده سمع كاسب بلتخا حد درخيسي هنا لدان تبو هجي عفتنا بودكاست تلاتنا نعطينا الله أبي وقت كاب تعمل زفر حكا لك قدر صدفي ناي حسابات صدف ولا يا بريخ نجر كوينا خمسون تحتي بزح سريع عولو لزبني يفرحنا خادي كونس كردا أنزي كده سيميلات هلو فوبيا وي كم زنوح نجر نحفر كلهم تحت 500 ميته أي عالتي تنجر زي أخذ كبرى اللي تخل دليل دل نجر في وقتك أي دليل يعني هو هم أنت عايز مت ولا بهم زقات مكان نجر على دي ولاس بتفاضل زقات من نجر إلا جن زخنا سمم مسناتو عينة نجارات اللي زولت فوبيا زي ولا سبيل لأنه نيدبل نايزخون أول وقت ساخنا تسمعنا هناي كم سب أبصر حيكون ولا أب معلتو نتفات كم سب خوشها يعلى لي أخا حدا جنيته بسمع كم يعني زخنا سبي حدا جنيه الكابتوز بسرات كابلو ليا مشت مصحفتي دليتكم نمركب اختيمي زي معقاب نابزنا بتنيلن مزار كل اللو ابلو ليا بيت مصحفتي لوليا بوك ستور تحستو بركو زباصح ابسعتات مصحفتي ببعين التاريخ حزل فلسفنا لب ولد سنه لبنا بتوسخي ناس أنا دكنا قانقو من بعلو من زفلت ناس أنا مصحفتون قالونا ما أزت راي قانقو إنجليزي نمعبل المزقبة علات ممهر موكس مصحفتي زغر ليلة ناي كل حقافي لوليا مشت مصحفتي أما العالم زبط صعب زي أقام حانت سحتتو بس قصر التليفون ويون كويب سايتنا www.luliabook.com ويون www.wagaxtabook.com بقطع مستأززو أبزحت سرما عالتات أبقزاكم دبقنا بلالكمينا شوحات نباب كفاتي لوليا مشت مصحفتي لوليا بوكستور كناسب كيف لك هذا كناسب زحد جنيه بغمي كأنه تخوين هجي قدس تخوينه تسخد قبل كايو قبل خيل وي أبتن تسخد اللي خير رجعتات بابي أنا نجارات تو جوزة وعزو سنت وهو نجاري يكون حكيم يكون أكله عودتات من هالو
እቲ ቅዱስ ቅነ ዝበሃል ነቲ ሰብ ብዛዕባኡ ቀኒካ ንዕኡ እንትመስሎ ንክትመስሎ እትካይዶ ፃዕርታት ኣብ ሓደ ደረጃ ክብፅሕ ይኽእል ኔጌቲቭ ቅነ ኣሎ እቲ ሰናይ ዘይኮነ ቅኒ ሕስድና ወላ ንበሎ ከምኡ ዓይነት ሓደገኛ እዩ ምንታይ ሓደጋ ክውድቐካ ክእውልና ኣይትፈልጥን እቲ ከባቢኻ ዘሎ ካብ ቀና ሰውረና ይደብለኒ ኩሉ ግዜ ካብ ኩሉ እቲ ዘሕረቐካ ነገር ናይ ቀናኻ ዘይፈወስ ለማን ብኻደ ኤግዛክትሊ ሓራይ ሲቲ ኣብ ሰዓት እዚ ካብቲ ካልእ ዝሓለፍናዮ ዓመታት ብዝተዓፃፀፈ ቁፅሪ ብዙሓት ውልዶ ስነ ጥበባውያን ዝፈርዩ ዘሎ ግዜ ኣብ ሰዓት ዝፈርዩ ዘሎ ስነ ጥበባውያን ከዓኒ ካብቶም ኣያታቶም ብዙሕ ተመኩሮታት የድልዮም እዩ ካብቶም ቅድሚኦም ዝሰርሑ ስነ ጥበባውያን ከዓ ብዙሕ ተመኩሮታት የድልዮም እዩ ስለዚ ንስኻ ከዓ ነዚ ደረጃ እዚ ንክትበፅሕ ቅድም ብዙሕ መስገድላት ሓሊፍካ ኢኻ ኢንፋክት ናትኩም ከማን ይገድንስ ዋሕድ ናይ ቴክኖሎጂ ነይሩ እዩ ኣብ ግዜ ኢንተርኔት ኣይኮንኩም ነርኩም ብካሴት እንዳተለማመንካ እንዳተቐባበልካ እዩ ነይሩ ናትኩም ትሬን ስለዚ ዘለዎም ዕድላት ኣብ ቅድሚ ተእቲኻ እንታይ ምክሪ ክትመክሮም ትደሊ ክካገይዎ ይብሎም ትብል ልዕሊ ኩሉ ኮይኑ ዝረኣየኒ ዋ ንውሽጢ ከምስማዕ እንዲ ፅቡቅ ነገር ጎኑ እቲ ንውሽጦም ሰሚዖም ነቲ ኣምላኽ ዝሃቦም ተህቦ ኣብ መዓላ ከውዕልዎ ክገብርዎ ኣለዎም ዝብሎ ነገር እንተሃልዩ ኣብ ባህሊ ይስቀጡ ንኣብነት ንባህልኻ ምምሳሌ ነብስኻ ምምሳሌ ንሕብረተሰብካ ምምሳሌ ነቲ ኢንቫይሮንመንትኻ ምምሳሌ ዜርካ ካ ዕድመ እንዳወሰኽካ ምስከርካ ናብኡ ኢኻ ክትምለስ እቲ ባዕዳዊ ባህልታት እቲ ካልእ ምስ ንዕኡ ልምማዱ ዝፅላእ ነገር ኣይኮነን ንዕኡ ምምሳላት ፀቢቕካ ካብቲ ባህሊ ምርሓቕን ምውፃእን ግን ኣይ ፅቡቅ ኮይኑ ኣይስምዓነ ኢልካ ሳብ ሕብረተሰብካ ኢኻ ካብኡ ኢኻ ክትበቁል ናብኡ ኢኻ ክትምለስካ ዋላ እውን ካብዛ ናተይ ንእሽተይ ተመኩሮ ዝፈቐዶ ዓዲ ዝኸደኑ ኮንሰርት ንገለ እቲ ኣብ ባህሊ ዘለዎ ተገዳስነት ሕብረተሰብ ዝኽለካ ኣይክእልኒ ስለዚ እዞም ዘለው ንኣሽቱ ኣሕዋትና ስነ ጥበባውያን ዝመፅእ ዘለዉ ብሕጂ ዘለውን ከዓ ኣብቲ ካልቸር ዝተቐጡ ኣብቲ ባህሊ ንዕኦም ዓብ ዕብየት እዩ ነቲ ሕብረተሰብ ከዓ ፀባ እንዳስተይዎን ፅቡቕ ዝኾነ ምስጋና እናተቐበሉን ክኸዱ ይኽእሉ እዮም ዝብል ግምጋም ኣለኒ ስለዚ ዋላ እቲ ናይ ባዕዱ ዝኾነ ባህልታት ከም ኣካል ናይ ሓደ ስነ ጥበብ ተተጠቀምና ርስ ዕብላላታት ክንገብር የብሉ ኣፍኮርስ ብጣዕሚ ፅቡቕ ኣብ ፍቕራዊ ሂወት ከመይ ክዓውድካ እዋ ሰብ ኮንካ ዝተፈላለየ ደረጃ ዕድመ ትኸይድ ኢኻ ብፍላይ ኣብቲ ዌሬት ኤጅ ኣብቲ ግዜ ብፅሕና እንዳበፅሕካ ክትከይድ ከለኻ ሃይ ስኩል ሳዋ ኮሌጅ ናልካ ከምቲ ደረጅኡ ትኸደሉ ዝተፈላለየ ጉዕዞ ናይ ፍቕሪ ክመፅእ ይኽእል ገሊኡ ሃነኔታ ክኸውን ይኽእል ሰሙን ወርሒ ሃነኒ ኣቢሉ ገድፈካ ገሊኡ ከዓ ነዊሕ ትፀንሕ ክህሊ ይኽእልክ ኮሚታት መድረኻት ሓሊፍ እዩ ክሳብ ሕጂ ግን ንነዊሕ ዝኸደ ዕርክነት መስሪተ ወይ ገዲፈዮ ወይ ኣፍሪሰዮ ዝብሎ ጉዕዞ ኣይጋጠመንን ናይ ግድን ሰብ ኮንካ ክትፍቀር ኣብቲ መስርሒ ሂወት ትሓልፎ እዩ ንብሕጂ ግን እቲ ዘሎ መደብ እቲ ግዜ እውን ንከምኡ ይጥዕም ስለ ዘሎ እቲ ናይ ብሓቂ ጀኒን ዝኾነ ፍቅሪ ሒዝንስ ኣብ ሓዳርን እምርዓን ደርዓን ከምቲ ኩሉ ሰብ ዝገብሮ መደብ ናይ ምግባር ነገራት ኩሉ ይኽእል ዳርጋ ልብሃስ ብጀዲድ እዩ ዘለክ ብፍቅሪ ሳይት ቋሰለት ብዙሕ ግዜ እንድሕር ኣፍቂርካ ዋላ ናትካ ይኹን ምፍላይ ናቱ በደል ኣለዎ ክትብደል ትኽእል ኢኻ ገለ መለስ ሓዳሽ ኣደል ኣለብኻ ከመይ ትመስለኒ እድለኛ ነዚኣ ትረክብ እዮ ኣብዚ ግዜ ዝቐመቑ ትረክባ ፀጋሚ ብፍላይ ኣብዚ ዕድመ ዘይተማሰለ እውን ክትረክብ እዋ እቲ ማራ ናሃል ፍቅሪ ዘይእትወካ ነገር እቲ ኮንሰንትሬሽን ናትካ ኣፅዕካ ትሓስበሉ ነገር ስራሕካ ስለ ዝኾነ ዲኹ እዋ ፍቅሪ ሓደጋ እንዲ ወዝቢ ከዓ እንጂ እቲ ሓደጋ ወይቲ ወዝብታት ኣይጎነፈንን ክኸውን ይኽእል ባህነን የተሓሊፍልይ ኣሎ ማለት እዩ እምበር ናብ ፍቅሪ ዘይእቱ ንስለ ፍቅሪ ንኽሓስብ ካልእ ስራሕ ዝሕስበኒ ስለ ዘለኒ ኢለ ይኮንኩ እቲ ሓደጋ ስለ ዘይበፅሐት እያ ተወዝቢ ሓደ ወዲ ሰብ ብጣዕሚ ኣብ ሂወቱ ክኽስሮም የብሎም ትብሎም ነገር ክልተ ነገር ጥራይ ሰለስተ ካብለልካ ዕላማ ፍቅሪ ቅንዕና እዚኦም ጠቕላላ ከስሩ ተመላለዮም ዝኸዱ ኮይኖም ስማዕኒ ካብ እምነተይ ጀሚርካ ዕላማ ተዘየሎ ንቅድሚኻ እንታይ ከም ዘሎ ይትፈልጥ ንፍቅሪ ተዘየሎ ነቲ ትኸዱ ዕላማ ክትበፅሑን ኢኻ ብዙሕ ነገር እናኸሰርካ ክትከይድ ቅንዕና ተዘየሉ ኢኻ ኣብ ሓንቲ ናይ ሰለስተ እዚአን ክህልው ኣለዎን ባዕላየ ግዜ ኣብ ግዜ ከመይ ከመይ ዓይነት ሕጂ እቲ ግዜ ከመይ ንግዜ ዘለካ ረኣያስ ከመይ ሕጂ መብዛሕትኦም ሰባት ኣብዚ ብፍላይ ኣብ ስፔሻል ኣብዚ ዘለናዮ ወለዶ ክሳብ መዓልቲ ክነውሓና ዝጅምር ኮይና
بسنك سدت بسنك دقيس كان وعال بلا جزي راحت من لزيك العاب هي أبي سلازي أبي طاقة ما جزين جزي زي لك قال أنت عكبة كنينس كسر زي قبوة مدرخنا هوتي مثل أنا حكاية من لسني ما هنسأت حليفة حليفة سلازي تترخب دقائق كلها متكامات بغتي وين سمعني نعم نحرت جزي زنو حلي خوين وي أبصر حديث وعلى تكون كام صحف مبابا له مسعر كم حزام على له زد لي كبوستيف إنرجي نتنات كوشت أو سمعتها كخانس دخل تسفخ خبز خل مورال كبكاز خل نجارات توعيل كايو يتم باركان نتردى كاي خيد بانصارو أبت جزين نحرب تزرخ بكلا تزنق على حسب كاي مزرب بشكاسب وي نيجاتيف إمباكت نان نفس خزن مسو سبات نحر تحلو فوقنكا بمنظور إخا من صار تغير سلازي أتوش تخاز ديلي كاب سبات ترخوت خليها بخوم نجتي نحر تورجين كايو تجزي ونا تعمي خيد أبسدت هالو ولا بعد خالو أصل زي زبط مختريات اللي أنا قرنتها بيز عدي بس في الشاطب هو أتي هو جز آخر ليل ديتيل كياتو زي رامل خليلو بيا حركة بزوج أخنبل ناب كل وقت حساس بخا تقبلوا تنتنا عن عطينا قال الموت best friends كوني خليلو نخمي كخونو خليم مبزحت جزي كاب سب تريو نجار له عم نفس خازق وانا فكها خلي خلي لابنت بس مثلا حزاز بلا لا تني قدم زفوتو عركين يرو بدحريو بس سبع حتى يكون عجي ام حدار مسكون بسدة قال عدين زلو لك اخمتنا عقو زفاتون زخبرون زفقرون زنبركو سلام تبال محزا خان يراتني سلام اياس تبال كم تمسو زعلو لو كمتي كل نجرسي بيست فريندز ولا ما خرتي ملازم تيزنبرت لساعات نيري سلازي خوخوني يخليه اتا تدلكوتا متأمن اتا سنس اوف تراست انتليا كون تكرخ مبزحتو جزي اب بيست فريندز ويك اتوبو زمدنا ناي معزنه تاع فتره سبات على حدا رساتو شكل فتره ويون نو حوانا زهود الاوان تدوغيلو زنح سمعتاتك خوت اخري ابتي هدي عملت نعخ بيست محازموت اللوكا حد مسخا تسمك تكون سنه هون غرس هندبت ويا كارك تزوي حدا تقبل درخ الاوانسي ناخر دازي صنح تدغول سمعتي وتصمو شجرنا مفتار بصح كومون حدا مس جبر كان مستقبل ركبات ابزلو اوان بعلت بيت كدس يكل اخر نز نغرات سخوي مانيش تقورم بيست فريند حيسك ابي هن مهني عمني انجي كل غزي ابت تخدو غعزو كمز بلص انا حكا شجرات نغيمت ابت محزنت يكون اكا حدا مسات خون زي بمول ديتيلز ايو كنت نبلص انا حنا نغي غوانف ايهم أقدمك بغنعنا مقربن بغنعنا مقلات زلك وشت أو سمعتات بقول سمنت مخاد زينة تصنح ركب أبت بيست فريندشيب نلابتي عركنات وين محزنات هنا ترى يتصوتي سلازي يهن مين تبع الحركونكا زدقول نجر زولو وين يسمعنا كجوانف خلي كجت مخلي أبو زحت سبعة من طريقها بغنعنا بمرددان ندعرف فتح كايو حاجة وين نسمعنا زي حتى أنا أخذت هون ليترون فلتني جنك حتى كأ مناتو ترد بالكاسيها جن جل سبعة دقيقة منوشتو من يسال عليه نابنت بزيف كسحة كازو أرسب يوتو بادو يوشت most of the time psychological نسنعتات كم زر إيوسي بزيف دس أم السبعة جل ملقس تجبر خل جزء نايت سموا سمي تسمعوا جل عين السفر يساو كم سبب في وقت كاتس فوق كاتفل تذكرني زبط الله جن أبتخاب حيز خرطاتي كهم يلا كورتي حلين كل جزين تتصفون لي خان غدميت تتصفها مقعز مساليتي واتي تتصفها أخذنا برون زحتو جزي ولا جبت كان قرت زي الصباح كم زخون صباح حيش صباح كوخل معس لأن بالكاتري حربت لونه معس المت بلك عالتات له حدا بزي ولا كوابي خاب سبكاتو كاب تناثي تلون تصفات سنول معالتات كل خيده عقل دور عبلكات صباح مخنا تفليتك ببتأمنا الله كان نحذكرك سيسوون يحلان مو تصفى ورد زي فلت بتعمل غير عيبت صبوا صحوي كم سب انا خليك اقول لك ابنت ايسو كم يعني سكوين سمعك تويل انت تحرق كوين كتسمعني ديها هو نقطش تملاش عليها تزخون توصل اون سمعت كان زين كوتر
ፀገም ኣላት እዚኣ ብኸመይ ማነጅ ገብራይ ኣይፈልጥን ካብቲ ገለ ድኽመታት ናይ ህይወት ኮይና ክትስማዕኒ ዝሕልም ዝበልኩ ሰብ ጋራጮ ገለምሽ ይሓስብ በይኒ ኮይኑ ታይዳ ኮይነ ፀኒሕ ብል ካዕራይ ካልክ ንሉ ክሳብ ሕጂ ሓራቂ ቀልጢፋ ከምለሲ ኣብ ብዙሕ ሰብ ዘላ ባህር እንደ እዛ ባህር እዚኣ እንታይ ትገብር ይመስለካ ተነካፍ ስለ ትገብረካ ሓደ ግዜ ጌጋ ዘይኮንስ ጌጋ ብዝመሰለካ ነገር ሓርዕካ ትፀንሕ እሞ ንእሽተይ ዋጋ ተኽፍለካ ኣብ ሂወትካ ከምኡ ዓይነት ነገር ኣጋጢምካ ፈልጥ ወይ የጓንፊ ሰብ እንዲኻ ሰብ ኢኻ ትነብር ንኳጋጮ ጂብ ትቆለች ብለካ ሰዓታት ናይ ባዕልኻ ውሳነ ትንተና ትወስድ ቴሌፎን ወይ ትድውላ ኣብ ቀረባ ክትልኻ ሆ ትብል ድሕሪ ምስ ተረዳእካ ግን ክትምለስ እሞ ንእሽተይ ልቢ ትሰብ ተሰንብር እንዲኻ ልዕሊ ኩሉ ግን መፍትሕ በደለ ቅረኻ ስለ ዘሎ ቀረ ተባሂልካ የቕረ ባህሊ ዲኻ ባህሊ ናይ ባዕለይ እንድሕር ጌጋ ኮይኑ ናይ ባሕቂ ኣድሚት እንድሕር ገይረሉ ይብል ምና ዓይኒ ካሸኒ ፅቡቅ ባህሪ እዩ ብዙሕ ሰብ ግን ኣይከኣሎን ንላመድ ፅቡቅ እየ ሰሓወይ ማዕድናት ተኣምን ዲኻ ብኸመይ መንገዲ ኢኻ ትርድኦ ከመይ ክኾን ኣብሎ ትብል ማዕድነት ውልቃ እውን እየ ሰው ኣረኣየ ሕራይ ሕጂ ማዕድነት በብዙሕ ነገራት ክጥመት ትኽእል እዩ ብናተይ ኣረኣያ ተሳትፎ ስራሕ መሰል ንናትካ ተራም ኣብ ሂወት ምስታፍ ማዕድነት ኮይኑ ይስማዓኒ ማዕረ ኮይኑ ዝፍጠር ኣብ ዓለም የለ ስለዚ ማዕድነት ብተሳትፎ ስራሕን ንናትካ ተራ ብምፅዋት ኣብቲ ሂወት ትገብሮ ዝተዋፅኦ ማዕድነት ከምኡ ትንትናኒ ኣብ መንጎ ጓልን ወድን ማዕድነት ኣሎ ምሽ እዚ ማዕድነት እዚ ልክ ኣብ ሙሉ ብሙሉ ማዕረ የሚልካ ዲኻ ትሓስብ ዋላስ ማዕረ ዝገብሮም ካልእ ነገራት ኣሎ ማዕረ ክገብሮም ዝኽእል ስራሕ ምህሮ ኣብ ናብራ ዝተዋፅኦ እቶት ስልጣን መቕራሕ ስልጣን ምስታት ማዕረ ክገብሮም ይኽእል ማዕረ ክገብሮም ዘይክእል ካብ ዓበይቲ ኣፈጣጥራ ማዕረ ክገብረካ ይክእልኒ ተፈጥሮ ዝጠልቦ ነገራት ክላድ ኤግዛክትሊ እዚ ዓባብያ ንባዕል ክገብረካ ይክእልኒ ዝቕየር ዘይክእል ነገር እዩ ሓደ ወዲ በደ እንተዳ ኣብ ገዛ ተኸስኩ ሰዓቢን በቦን ፍልል ያለው ዶ ኣብ ባህላ የተረዳእና ሕጂ ውዕሎ የጥነካ ኣለኹ ትረዲካኒ ናመት ኣቦ ስራሕ ውዕሎ ኣደ ገዛ ውዕላ ዶ ሓይሽ ዋላ ኣደ ስራሕ ውዕላ ኣቦ ገዛ ውዕሎ ማዕረ ዶ ዓቢ ጥምጥቆላ ዋላ ስፍልል ያለው ማዕረ ተሳቲፉ ሃልዮም ኣብቲ ሓዳር ኣብቲ ናብራ ክዕብይዎ ንሓደ ቆልዓ ፅቡቅ እዩ ኣብቲ ስነ ልቦናዊ ይኹን ስነ ኣእምራዊ ዕብየት ናይቲ ሰብ ዓቢ ተራ ክፃወት እዩ እቲ ፓረንቲንግ ስታይል ከም ዝመስለኒ ወይ ከም ኣብ ገለገለ ፅሑፋት ትሪኦ ወይ ናይ ዕውታት ሰባት ኣብነት ኣብ ትሪኦ ናብ ትሰምዖን ማዕረ ዓብዩ ግን ቁርብ ሓለፋ ናይ ኣደ ክህሉ ኣለዎ ይብላ ምክንያቱ ኣደ ይፈላሊኩም ኩን ዘለኹ እንጂ ትበሃለ እታ ተፈጥሮ እያ ሕጂ ኣደ እንድሕር ትኩስኩስ ኣላ ኮይና ኣቦት ቦዶ ገብሮ ክገብር እዩ ኣደ ከዓ እቲ ብዓብዩ እቲ ፍቕሪ ዝበሃል ምሕብሓብ ዝበሃል እንዳምሃረት ስለ ትዕቢ ብዝያዳስ ናይ ኣደ ዕዚዝ ዝበለ ተራ ኮይኑ ይስማዓኒ ፎቶ ደረፋይ ትነግረኒ ኢኻ ድሓር ኣብዚ ሕጂ ሰዓት ግን ዘለኻያ ትረክብ ምንታይ ኢኻ ብቑዕ ደረፋይ ክኸውን ይኽእል እዩ ትብለ ሰብሲ እንታይ ዘማለየ ብዙሕ መለክዒታት ኩሉ ይኽእል ኢና ሓደ ብቑዕ ደራፋይ ብቑዕ ይገብሮ ዝኽእል ወይ ኣብቲ ደረጃ ተኸምፅኦ ዝኽእል እታ ቀዳሜትን ዘይትልወትን እታ ኣምላኽ ዝበካ ጥበብ እያ ተፀጋ ተፈጥሮታ ናቹራል ጊፍት ብምዃን ንሳ ተቐዳሜት እያ ብድሕሪኡ እቲ ውልቃዊ ፃዕርታት ምግባር ሓደ ወሳነ ተራ ክህልዎ ይኽእል እዩ ምንባብ ሙዚቃ ምስማዕ ኣዝዩ ድስሕለካ ዝተፈላለየ ዓይነት ቅዲ ሙዚቃ ምስማዕ ኣብቲ እምሮኻ ዝተፈላለየ ከብሕታት ስለ ዘለና ኣብኡ ተቐሚጡ ይፀንሕ ሽዑ ኣብ ምንታይ ደርፊ እንታይ ዓይነት ቅዲ ትጥቀም ባዕሉ ነግረካ ይትርእስኻ ካብቲ ምስማዕ ተመርኪስካ ማለት እዩ ንኣብነት ኣብ ዝተፈላለየ በብእምነቱ ኣብቲ ቅኔታት እንድሕር ሪኢኻ ኣብቲ ዝማሬታት እንድሕር ሪኢኻ ካብ ምስማዕ ተበገሰ የፅንሕዎ እዮም ኣብ ርእስኻ ምፅናሕ ምስማዕ ከዓ ክህሉ ኣለዎ ባህላዊ ምንባብ ካልእ ነቲ ሞያኻ ክዕቢ ዝኽእል ውልቃዊ ፃዕርታት ምግባር እውን ዓብ ተራ ኣለዎ ኤሳው ዝሕጉሶ ነበር እንታይ ብዘይክር ዓለም ዝሕጉሰኒ ዋ ኣንተ ብገራይ ተንኪፈ ነይረ ቅንዕና ንፍቕሪ ብጣዕሚ ሕጉሰኒ ቁኑዕ ሰብ ተረኺበሲ እቲ ውሽጠይ ዝስማዓኒ ሓጎስ ዝኽብለካ ኣይክእልን ቅንዕና ንፍቕርን ዘን ካብተን ኣዝየ ድብራኒ ነገራት ዝሕጉሳኒ ከዓ እዚኻ ፅሙማ ተሰሚዐካ ከሎ ደው ኢሉ ኣገላግል ኣሰራስር ከብለካ ዝኽእል ኣብ ዲፕሬሽን ፅኒሕካ መን
ኣጋጣሚ ሕጂ ናይ ነገር ኔቸር ኣሎ እንዲ ኣነ ማንታ ሓፍትላትኒ ክልቴና ኢና ነብሳ ግዲ ነገር ኮይኑ ኣታ ድፀምት ንዋን ኣታ ዓቕለይ ፀይባ ህንፀናት ባዕላ ትድውል ብመንፅሩ ኻና ኻና መንፈስኩም ክትንክረዳ ማንታ ግዲ ኮይና ንረኸብ ሕጂ ኩሉ ግዜ መብዛሕትኡ ግዜ ኣብቲ ድፀምዎኒ ኣብቲ እንታይ ከይበይንኻ ክላዕበይንኻ ትኩኖ ንበል ኩሉ ሰዓት ትድውል እሞ ኩሉ ነገር ከዓ ምስ ተሓሒዙ ዝርዝር በቃ በረኻ ውብል ብጣዕሚ ፅቡቅ ንዓለም ብምንታይ መንገዲ ትበልፃ ነዚ ሕጂ ሒዝናዮ ዘለና ሓሪፍ ብዙሕ ኣስማት ክወሃባ ፀኒሐ ብፅቡቅ ይኹን ብሕማቕ ብሓስማት ወፂዋይ ብመንፅረይ ግን እቲ ኣብ ውሽጠይ ዘሎ ነገር ይኽባ ዝደሊ ምክንያቱ ንዝኾነ ነገር ክትጥምት ከለኻ በቲ ንስኻ ትሪኦ ዓይኒ ኢኻ ትሪኦ ከምቲ ዘለዎ ደይ ክትጥምቶ ትኽእል ኢኻ ሓደ ግዜ ርዲእትካ ገለ ነገር ኣለዎ ክሳብ ይግብሮ እዩ ኣብ ዓለም ምምፃእ ንሓደ ስራሕ ትፍጠር ንሓደ ስራሕ ትመፅእ ገለ ዕላማስ ኣሎ መምፂእኻ ዓለል ሃዋይ ትፍጠርን መፂእኻ ኣለኻ ገለ ነገር ጌርካ ክትሓልፍ ኢኻ ስለዚ ንገለ ዕላማ ሒዛትኒ ስለ ዘላ ነቲ ዕላማ ንምውቃዕ ኣብ ሓደ መስርሕ እየ ዘለኹ ስለዚ ንዓለም ኣነ ክገልፃ ተኮይነ ናይ ዕላማይ መገዲ እያ ነቲ ድበፅሖስ መገዲ እያ ኣይትውዳእን ሞት እያ ትገላግለና ምሳ ትውዳእን እያ ዝሓሰብካዮ ወይ ከዓ ዝተለምካዮ ነገር ምስማር ያዕብካ ሓደ ግዜ ብዝተፈላለየ ኣጋጣሚ ኢለ ይሰብ ኣብ መንጎ ኣተውካ ወይ ትስራሕ ምስላእታ ኣቢ ስፔሻል ሕጂ ኣብ ሰዓት ዝናትና ትልሚ እንታይ እዩ ኣብ ስራሕ ክዓውፍቱ ምዃን ብስማት እብዩ ንሰብለካ ተማሩል ወይ ከዓ መረትካ ትገልፀሉ ትውህቦ ሓሎ ኩሉ ነገር ምስ ምስለይ ይዛረብ ሓደ ሓደ ግዜ ዋላ ክዳንካ ክትቀይር መለቀሲኻ ተኣቶ ወይ ንስኻ ትሕፀብ ሸቓ ተኣቶ ንነብሰይ ሓታ ይሽዑ እንታይ ኮይኑ ምስላ ጣብየ ዘሎ ፅባሕ ኮ ፅባሕ ኣብየ ኩሉ ግዜ ዕፁ ማዕፆ የለን ሰከንድ ቻንስ ደይብሉ መድረኽ ካ የለን ኩሉ ግዜ ሰከንድ ብዓብዩ ሂወት ካልኣይ ዕድል ሂባትና ኣላ ፅባሕ ዝበሃል እቲ ካልኣይ ዕድል ሎሚ ሎሚ ፅባሕ ኩሉ ግዜ ፅባሕ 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 ሓዳሽ ዕድል ስለዚ ፅባሕ ኮ ካልእ መዓልቲ እያ እንታይ ኮይኑ ንፀርፅር ኣለኹ ገለገሊኡ ግን መብዛሕትኡ እዋን ምስ ነብሰይ ነታ ትመፅእ መዓልቲ ካ ኢሉ ርብየት ሓሳባት ስለዚ ብሂወትካ ዝቐረበን ዝበለፀ ዓርክኻስ ነብሰይ የሰብ ተሓታን ነብስኻ ክትጥምተካ ከላ ትጥምታ ፅቡቅ ጌርካ ክትሪኣ ኣለካ ካልእ ሰብ ኮይኑ ዝስማዓካ እዋ ዋላ ክሳዕቲ በዚ ዝለይ ትሪኣ ንምንታይ ተመን እያ ኣነ ንምንታይ ኣብዚ ዓለም ኣለኹ እንታይ ኮይነ ከምዚ ኮይነ እንታይ ኮይነ እዚ ደይከውን እንታይ ኮይኑ ዋላ ክትዕወተሉ እዋን ዓሽ ኩሉ ሓጉስካ ክትመፅእ ከለኻ ፍሽልካ ነብስኻ መስትያት ምስ ረኣኻያ ተሓጎስካ ካልእ ሰብ ሪእኮ ክንዲ ነገረካ ባዕልኻ ምስ ረኣኻያ እዋይ ክገ ንስኻ ወይ ስደት ማለት ኣብ ሂወት ዓብዪ ዓንቃፍ እምኒ እያ ኣብዚ ሕጂ ጀነሬሽን ዘለና ወለዶ ግን ዳርጋ 50% ባሊ ካሊ ነቲ ዓብዪ ዓንቃፍ እምኒ ከም ነጢርናዮ ነገር ኣለና ብዙሕ ለውጥታት ብዙሕ ክንገብሮ ዘይከኣልና ነገራት ኣብ ስደት ሰሪዕና ኣሎ በልፂግና ኣለዉ ብዙሕ ነገራት ኣኪብና ኣለዉ ኣለና 50% ናይቶም ተረፍ ደለና ከዓኒ ኣብ ወልፊ ኣብ ሕማቕ ነገራት ኣብ ድካስ ኣብ ተኪት ኣብ ብዙሕ ነገራት ካ ተፀሚድና ኣለና እንታይ ውልቃዊ ምክር ነቶም ተሪፎም ዘለዉ 50% ሰኽ ዌክ ኣፕ ንብሎም ተባራበሩ ምንኣትኩም ትበልካዩ ኣብ ዝወለዶ እዚ ብዝናትና ጀነሬሽን ሲ ስደት ከርተት እዩ ስደት ከምዚ ዝበሃል ዘረባታት ኣሎ ካብ ሓደ ዓዲ ናብ ሓደ ዓዲ ካብ ሓደ ዓዲ መውዳእኻ ዘይብሉ መገዲ ትኸይድ ኣብዚ ዝኽርካዮ ዓዲ ግን ዝዝረአየካ ለውጢ ንዓኻ ዝምስለካ ነገራት ኣብ ረብሓኻ ናይ ምቕያር ባህሪ ዝሓዘ መንእሰይ እዩ ተስፋ ዘይክቆርፅ ሓያል ራእይ ዘለዎ ተባዕ ወለዶ ኣነ ብኸም እየ ዝገልፆ ምክንያቱ ከምኡ ካ ርኢ ስለ ዘለኹ እቶም ዝተረፉ ኣብቲ ሂወት እውን ማዕረ ኮይኖም ከይተርፉ መታል ክባራበሩ ኣለዎ ተስፋኻ ተስፋ ምግባር ምቕናእ ሰናይ ቅንዕ ክህልወካ ኣለዎ ምሳይ ተሰደ ሰብ እንድሕር ካል ርጃ እንዳበፅሐ ኮይኑ ንምንታይ ኣነ ብታ ድገደፈ ንፀንሕ ክገብሮ እንዳኻልኩ ክኾኖ እንዳኻልኩ ትገብሮ ስለዚ ሰናይ ቅንዕ ወሪስና ተባራቢርና ኣብቲ ሰብ ዝበፅሖ ዘሎ መብፃሕ ፅቡቅ ኮይኑ ስምዓኒ ከምኡ ውልቃዊ ምኽሪ ኦኬ ፅቡቅ ንሰበይቱ ንበዓል ቤቱ ዝሃርም ወድኻ እንታይ እዩ ካብቶም ኢደ ወሰዱ እዚኣ
እንታይ ዲ ሕጂ ኣብ ናይ ሰብ ስምዒታት ኣቲኻ ሓደ ግዜ ትንተና ክትገብር ክብር ክትብል ትኽእል እያ ብመሰረቱ ንሰበይትካ ምህራም ዘይኮነ ወይ ንበዓልቲ ቤትካ ምህራም ወይ ንዓርክኻ ናይ ሓዝኻ ኮታት ምትራም ዝበሃል እቲ ፊዚካል ቫዮለንስ ካብ ምንታይ ብቀስ ምንታይ መፅእ ምባል ፅቡቕ ተሓርቕ ትኽእል ውልዕ ክብለካ ክእል እዩ እቲ ወስወስ ግን እቲ መወዳእታ ክትገብሮ ትኽእል ጠርዚ ናይ ሕርቃን እንዲ ምቁፅፃሩ ፅቡቕ እዩ ሕጂ ንሰበይቱ ዝሃርም ከመይ ትሪኦ ዘይኮነስ ኮታ ደተሃራርም ሰብ ኩሉ ቁሩብ ካብቲ ስምዒታት ወፅእ እንዲ ዘሎ ኣብቲ ተረጋጋ መንፈስ እንተዝህሉ ወላ እውን ኣብቲ ተሓርቀሉ እዋን ምስ ነብስኻ ልዝብ ትብለላ ናብ ከምኡ ነገራት እኒኻ ሕጂ ቁሩብ ከዕሙቃ ደሎ ኣለኹ እዛ ነብሰይ ምክንያቱ ትሕርቃኒ ሓደ ግዜ ናብ ከምኡ ወስደኒ ንዓይ ኣብ ቅድሚኻ ፀንሓካ ትሳናዶ ገለ ትፅልለላ ደቃይቀ ዕብዳን ዝብላ ተዓብደላ ግዜ ኣላ ሕጂ በቃ ነቲ ዕብዳን ካሲ ባዕልኻ ትቆፃፀሮ እንተ ተቆፃፂርካ ኢኻ ብጣዕሚ ወስታይ እቲ ኢሞሽናል ኢንተሊጀንስ ዝበሃል ሲ እንተ ኽእልናዮ ብዝበለፀ እዩ እቶም ዘይከኣልናዮ ከምዚ ከማይካ ምስ መድረክ እንዳዓረናዮ ክንመፅእ ማህላይ መፍትሒ ኸ እንታይ ኣለዎት ንኣብነት ሓደ ግዜ ሲ እዚ ጠርዚ ናይ ሕርቃን ናብ ምትህራም ቦት ይወስደካ እሞኒ ንስኻ ብዘይ ተፀበኸ መንገዲ ኣብቲ ነቀፍቲ ቦታታት ሰብ ክታርም ትኽእል ኢኻ ኣብነት ዓይንኻ ተጥበ ትኽእል ወይ ሰብ ኣብቲ ኣፋፍ ቦታ ተሃርሞ እሞ ክሳብ ሂወት ምሕላፉ ክበፅሕ ይኽእል ስለዚ ኣብ ምትህራም ኢዳ ምውርዋል ክሳብ ዝበፅሕ ሕርቃን ዝሓርቁ ሰባት ሲ هو ሓደ ግዜ እንታይ ዘቕናዕን ነገር ኣሎ መስለካ ዋላ እውን ከተሕርቆ ፈቲንካ ዘይሓርቕ ሰብ ኣብ ከባቢኻ ክትርኢ ከለኻ ብመደብ ንኸምኡ ዝለዓሉ ኣለዉ ገለገለ ክሕርቁ በዚ ናይ መንእሰያት ናይ ሹቕ ኣዘራርባ ከተጉገየ ክሕርቆ የገለን ዝወገሱ ወይ ከራስም እየ ዝበሃል ፍፁም ብኾነ ስምዒት ክኣትዉ ዘይክእል ሰብ ኣሎ ገለገለ እዩ ሕጂ ብተፈላለየ ነገራት ኣማዕቢልዎ ክኸውን ይኽእል ነቲ ነገራት እቲ ደጥረዮ ክኸውን ይኽእል ብእምነት ክኸውን ይኽእል ብምባግ ክኸውን ይኽእል ብተመክሮ ክኸውን ይኽእል ብብዙሕ ነገራት كم عينت بحرية قناني نتوهم زحرق سبكا نوعهم تنمثل نتوهم هدات نتوهم وسوس ديب نتوهم نفسهم قسيس أم زخدو بتعمل حدا جيس حج أحر كانت تحرك كله هو سمعتها كويكا تجبرات كانت تفكر ممكن أبز حركة كله زخون نجار كان يمسنده ويكا إيد كان يمر من حد أبهر لك فين ننصحه قلنا قلنا ختلنا ما برانتك تجي متفقت تنيغا تسيخة محل الله نسبس قديف كات سأون فتح ونيات تتسيخة ما هترشوا كساك حيشو of course إصابة فوزول درجات سبوي زبال رجستر فكابوج نسا كتسالت وصل اللعب هيوت كان قرأت حمتات ولا انتهلوكا إذا هنشي سكايزن على درجة مسألني خانة تاتير ختنبول زبال صبات كاب إصابة تكون مارسداتي زحوس بالسرات ننببت مزحاف أب حق إنيا زانتا استمركوست حداس مزحاف كيت نقروا أبان الدي زانتا نايتا بسنك جيغا نولادا بزي أبونت كنبر زفردت من سيبانا هايلن مسات زانتا أن أمريكان متاكبلي أب حدوان مسكل تودات زور نيرا حجو غبيل نزولوغن ولادي هبو من مخان مفلات نايتي نعستر تعمشت عمتات تحبيئو زنبرة كبين مستيرك موداتو بخمي تفتيحو مقصد راي أستير كل تدك أسلمن طيب منكست شودن توسيدو من أقر رمزان تان دك أي بمنكست شودن توسيدو له مغنيات بزنك بومي صاحبن أنطلطلن بزخونة أقباب تسعيفو عم مصحاف كيت نقروا أبان الدي كترخبو إيخم زانتانايتي قبل البعلت بيتون أدخلت تدقون كبيد قبن زفتس أمن دحرت فتس أمي زوصو مستيرن عم مصحاف كيت نقروا أبان الدي نمصحاف قبلي بيعت أنيسا زنببكم أنببتي كتنببوات تقبع مصحافيا بتقرم حجي تمرعون نبا زانتايلن قبلي بيعت أنيسان كالمهارت صحفا بمقرب النفلت أوتس أقابر عن قويتهم تدريسا نمل علم تزرقيحة لكم هلا نظام صحاف نمونان بقطتا كابز السعب ويب سايتنا مئزازي كال ويون بزغط أسلك توكسو أب حق إن يزان تستمر قصة مصحاف كيت نقروا بان الدي يا أم سنة باب سلازل لخو بمنصر سنة باب رئي كزارب بهبلني قناتو እቶም ቅድሜና ፀንሓ ኣርቲስት ዓበይቲ እቶም ንዕም ክንመስሎም ብደጊኦምኹም ብውሽጦም ነቲ ሒዞሞ ዝቐፀሉ ጥበባት ንኽመስል ተጓዓዝናዮ ጉዕዞ ክህሉ ይኽእል እዩ ክበፅሑ ዝደሊ ብዙሕ ነገራት ኣሎ ኣብዛ ዘለኹ ደረጃ ግን እቶም ብድሕሪት ዘለዉ ወይ እዞም ብሕጂ ዝመፁ ዘለዉ ስንቀባባይ ካባይ ክመሃርዎ ዝደሊ ኣብ ሂስትሪ ክግደሱ ኣለዎ ባህላየ ባህሎም ከዓ ክተቕጡ ኣብታ ባህሊ ትበሃል ብፍላይ እሳ نمها عرلا مع عدل بحله
ንተዓዘብ ኣብ ከምዚ ኣብ ናይ ታሪኽን ኣብ ባህልን ዘለካ ረኣያ ኸዓኒ ብዙሓት ስነ ጥበባውያን ክሕልካ እዮም ከምኡ ናብ ሾው ተረኸቡለኩም ዝብሉና ሰባት እውን ኣለዉ ተስፋ ገብር ኣብ ዝሓፀረ ግዜ ተራኺብና ክምክተካ ፅቡቅ ፅቡቅ على خوعلل لو على ኣራይ እምበር ዝኸበርኩም ተዓዘብትና ድሕሪ ዝሓፃብ መሰጋገሪ ኩርማይ ስቲ ኣቢልና ክንምለሰኩም ኢና ሳብስክራይብ እናገበርኩም ሰርሑ ሕራይ ተመሊስና ኮዋልና ክቡራት ተዓዘብትና እዚ ትሪእይዎ ዘለኹም ኣብ ጋባ ቲቪ ዝቐርብ ጋባ ፖድካስት እዩ ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ኤስሓዊ ዕረፍቲ ጌርና ኣለና ስለዚ ፎከስ ኢልና መታን ክንመፅእ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ስደት ከም ምህላውና መጠን መብዛሕትኡ ሰብ በይኑ እዩ ዝነብር በይንኻ ምንባር ከዓ ኣዝዩ ከቢድ ካብ ስድራኻ ተፈሊኻ ከይኣክል ኣብ ጫቕ ስራሕ ውዒልካ ከይኣክል ገዛኻ ኣቲኻ ዝቕበለካ የለ ዋላ ተተቐበለካ እውን ከምኡ ፅሙዋ ዝተመደየ ወዚስ ኣለና ስለዚ ምስ ንበይንኻ ምዃን ዝተኣሳሰር ዝኾነ ትጋብዘና ደልዮ ደርፍተል በይንኻ ምዃን ዋላ ንኣብነት ምስ ኣፍቃሪትካ ናይ ናፍቆት ናይ ኣፍቃሪትካ ዝኾነ ዝተኣሳሰርክ በይንኻ ምዃን ብዙሕ ዝኽርታት ሃሰውሰዎ ብለካኒ ኖት ናፍቂኻ ፅሙወካ እዩ ምስኣት ኸይድ ደርፊ ናይ ተስፋ ዝግላ ምስለን ንበይነይ ትብል ንኩሉ ነዚ በይኑ ዘሎ ማለት እዩ ሳንጋ ብዙ እዚ ናይ ቀደም ደርፍካ ስሙ ኢኻ ውፍቶይ ብርሃኒ ጥዑም ኢኻ وعنتو يوم تنكيف كان يركا كاب فازر بزورس كام كاسيتاتسي نوعهم مسمع خاص درجة زي كاب تزم تخي حدا بتاسي تبو راح ريحك نخيركي أنا أخون بيني أبتم وعالم ردا زي بهلي تملسي فقري أنا بجك أخي ردائي زي نبينا أنا نبينا وريسينا يا ناخو نبينا أخلك أبودي إسحاوي by the way إيش دمتها نزول سبكة مساسل فتين كاتفلت ويتمساسيل كابلت ما يمثلن كما ساسلوها كم زوال أبتي مجمرة درفتات وبس العدو زبر قرا خوينا قد دمستك دمستو خدرفتي قلنا قد كلون يمكن بنفسي بنايب عليك بدي يدرفون انا بركو خويني سمعني او يونيكيم داسويك احمزي اب سبيشال حجيسي اب نايب حالي درفتات كدرف كلها يونيك ስለዝኾነ ማስ ኣብቲ ናይ ባህሊ ደርፍታት ንሰማሲ ተረጋጋም ተረጋጋም እዚያ ውፅእ ስለ ዝበለት ይኸውን ክሳይ ዝገብር ባይዘዊ ብዛጋጣሚ ሓንቲ ኣላልካ ኣለካ ሓትን ያላ ብጣዕሚ ወናን ሓትን ኣለካ ፈሊጥ ኣሎ ብጣዕሚ ወናን ሓትን ሕጂ በምሽ ወና ምዃንስ ኣብ ህይወታ ከዓኒ ስፔሻል ሕጂ ዓባያ ከፍተን ሰምዐ ደርፍታት ከዓኒ ሃዳ ገለገለ ዝብላ ኣለዋ ናትካ ናይ ኢለና ይወዳምታ بكان أنت سمع يزرزر الله هدي هكذا يوم عاد ساعتني عاد كم قاعد أم هنا أصلا إلين دك حتى عادية لك ما زالك أول حد مو ثنا أبونا تراخينا لنا هاد وا دك عرضوا كم زيم دك عدنا كهابين فريق تدني عجي كم مساتنا ثانو بدعمها ونزل لك سميخها خابس حسين هدي دمتي ناتكا بوشاري هيراديتيوا ناي عديك بناي عديد اللو تي مسمر ولدو ام بحقوي حتناي كوتاس ابتناي دي زرزلو وين سمعنتناي درفي ناي دمص نغير ولا 9 ساعات ون ولا خو ولا بندا بيون الله اني نموتاتي بزياده ግን ናይ እንዳደ ኮይኒ ስምዓነት ይተወርሱ እስሓዊ ኣብ ህይወትና መብዛሕትኡ እዋን ብጀሊ ነገራት ግን እትን ደሊገሪፍ ዘይኮን ነገራት ዘን ደሊ ነገራት ይቃጥ ኦኬ ኣብ ህይወት ካብዙ ጊዜ ሆም ቃጥ መካዶ ከምንታይ ሆንቱ በጓን ፎታትዋ እዚ አንሰርቴኒሲ አለ ሆሚታት ገለና ሐሰብካ ገለ መጻካይ ንምንታይ ተሐሰብ ቁጥራ ዘይኮን ለካ ኢልካ መስቲ ኩኑ ኩነት ቁጥራ ጻማ ይትخليخ حلفت بلا
زدلك هتخينه ربح خاط غيره زدلك هتخينها تسقر كامنتاي كخون زي أخت كبلاي كدنيك هو كعزة بزح نقدر خقون فكذا لك طبعا فتاتي كمان ما تسقر ومنالبا جينا نتفطر ستزدليكا ነገር እሱ ስለዝፈልጦ ስትደልይ ነገራት ካ ከም ዘድልይካ ፈልጥቱ ትዝ ህበካ ደለ ይዘድልይካ ይኹን خون خلي بعيننا ترينا خون خلي ما زولو رزي ብዙሕ ዕላላት ኣዲና ኢና ስለዚ ናበይ ክንምለስ ኢና ናፍቶም ቀዳሚ ወለድና ወለድና ኣብ ሓዳር ዘለዎም ኣረኣያን ክብርን ይፈልጡ ኢና ስቲል ወላ ብፍትሕ ኣምነን ንብሎ ቦታ ዝነብ ወለዲ ኣብ ውሽጦም ዘለዎ ንኣብነት ኣዴኻ ብዛዕባ ኣቦኻ ክትዕለካ ኣቦኻ ብዛዕባ ኣዴኻ ክዕለካ ከሎ ስነ ስርዓታዊ መንገዲ ካልእ ኣብ ማሕበር ይኹን ኣብ ዝኾነ ቦታታት ክራኸቡ ከለዉ ዘርእይዎ ነፀብራቕ ናይ ሰላማ of course مزحب أبز حد ساعات نريد للناس توتالي تفعلي رخامة كل تستفاد السبات تعين تكايدان تهلون تمرزتوي يحتوي على خزم اللي سكاخوين يسمع عنه مناتو أبتنا ولدنا دعرينات خبرت أتي نسب كم سب تتحاحزون خيط تقبروا زنبور نقرات أزي بلوتون كبرني تعقبوا خيط زلوها أخوين يسمع عني أبز تفات حضر عايز يكون سوالا ونفس بحدر كله زقبؤه دبلا أنا بناتي الرعاية كمتم ولدنا تنمثل كمتم أبواتنا أمواتنا تنمثل زي مثل الناس اللي خوين نسمع عنها كابت بهالغا منت كامل حري تبهل بولي زاسر لك بعين الفطري غير أنا نبو ملو متمكب برا كالت بهاليو متورزينا كالت بهاليو أزراربا حد كذا لك كومينيكيت قبل نجار كل نجار عبت بهال تسرتي كون دهرنا رحك هالكذا كل نجار كيد أفاك ناب فالو لنا تكزكا خاتمره نفس الدكايدة خاتخيد سلازي نوعهم كل مسألة تقولنا نتبهلي زيادة خن فلطون كن كربون لنا أنت قريبنا يو نعنا نطقمنا كم تمولدنا أزينا ورزيات كل نجرنا وحلل زبالة سبعة كن كون خدينا سلازي نبتح التخاخ من لست هم استفتحوا ويحدر زي سمر اللهم بستفعل لي معنات تفعل لي مزلو كلهم زخل ركب كان ولدنا يمسلو نتسنبله حجي أب ساعات زي سا أبهالي سنبوزونا الرأي دلك ولا هتقول زخنا خب عمك تقول تيها تفضل تيها ستيلون كتفضل تتجلو زحنا جنات هلك أبز ساعات زي بيلغنا سبات نبهالي كم بحر ذات حساس بقى كثيرهم زي وسوات هلو لازم متأكد هو ترى كسب كبسب الرأي وفعل لندي جينا بحلقة ممثال محبرة سب كام ممثال بدنا تنطوي دقة أو إكسبريشن تكررنا مثل ما نتايكون توشت أو تنايب حقتي زاد اللي نقرأ لسه حجي بعد تشاينا وزن فارس تنداوي عن طريق خاصي كابت بهلهم بزح زوسي ولا من تدري جامع بعليه عزيهم لعنا خير مالو تبهلهم كمعر معري يزوم خدلو نبهل خام مثال ندحريت مملاس ديكونس قد مثل سوكم هكا تتصبور توسدو بهل بزح نقر تعمل خاص لزغونه قون نسخات معبل كلها تعب كلها نتبهل خام زح حسكات خيرك ملء سبيز قبرك بالغ على تنصور أطخن كاسي صباح نقوم جنجبل أني خاطب له خاص من تبر يدخل نجرة تبالي صباح لنا بهلها من نتكاي of course لازم جدا هنا أتمسك لك بتعمل صبو أب درفتات كون دوس رجزي نتبهل تساعدوا ليها تتكونوا ليها حرب زعجات أمي نتعزب تنازع برنامج كابل درفتات كات فتوى خداب زلك تدل درس انتهى كل درفتات كاب وشو الفوضى هالين هو فتوى جابتن بهلا ورستات الكاهن ما حد سلكان زلزلها ولا كل درستك دحين هو بهلا زلزلنا زاري سنتري حب شيء قبل لي أبي الشخص لزخنا بشيء قبل لي قبل نسوي ساميل زرزقي إيساو حبوا شيء تقول درفت قابيسكم اللهم برنامجنا نمود داقزنا هنا محضر أوت ودخون غريل كتحسب سبي خمش أبينا كل عدم حضر أنت قبري حيش ودتي كتحس هو جي قال إيسا قد في زمر علا قال سبز نقول له بوبي لزر الصعاقة أخول لغالي إنجي نات كامت أمد ندحر خيبك أتناي بحق نسخة تفكرها بخلو نجر السخات مني هارت ولو ندحر خيبك مرة أني هم وصلنا ندي of course درجة أنا حد
سايكولوجيكالي معباني ياخذ له اب ما شورت تخونلو ما حدا ريد تخونلو كل علمنا يود خلو لي خيل كم ريتي اني تايم سرعه خل اني جن أويش ولا بتفقر حزك خلو عقد مسر رخيبك اساو بنات الرعاية اذا سيخون اني تيلا كره بقبنا تصنحمو تنابب بوغير كتفالت ودي كاب 30 حادن ساب 30 5 زله تمرعوه مرات قوي نسمعني او كل علم زلو صح اوروب نستبلت اتلي سايكولوجيكالي ماتش قبري خلي أول الناس زلون كنا تعبرون بس إحنا زلوا درجة تريلا هم تعانتوا 50 لازم أغنية يزولا سلازي سبيشال أماس ميديا مترين زلوا حوازنا تعمل قبلك دخلتي سعيد مالتي هو حجي نابنت إيميل كاتني حكا بزح مجو تقربي ميزنا حتى تدلك عقان حتى تسامح حكا مجبي أخات بالله وهذا ترخب كله قفافي تا يتي كسح هناك عزون تحمم في تلخه تايخ بالليل أما سميري أنا خريز دليل يزري اتخسح بينهم استنزخل بوستيف نجار يزري حدا خلت زي كون نجار تلي كريون هاي مرتم أبزي دل سمي فاتأتي رأسي كباسة جو خاص لزي دلي أتنا بجيجا ما قد زلوها قبل بن بلسن نب بهلن نب حبرة السبن نب كنا تأمرون بلسن أتنا بكونوا ما قد زلوها أتن حبرة السبن كان كحا نبعلنا إحنا تلويت أنكلوطة لا على انتحت بلاد سعر زلوها كورزي كالت أطعامة تكرنيا جميرك زخدا زلوها أملاك حجزن حبرة السب كأنا أنت سحبه أتزيكم زجورا زلوها كم تلكين سنو معنا حد ملسني نعاتن لازم ما قدر حزن أب ماس ميديا نويه مزنحن بعلو قداي مهنتو أبدل أونس أبري ركاب كاي هجي سبيشالتهم ناي ماس ميديا كم سو خمسة حسو سبعة انت زي كوينم أبترفك زين كل راع أميتان كلو أب لايف كلمة لقلت زنك أساسا دك نسير بانا قبويدو تقول حجتي محبرة مرة خبيثات زي ماس ميديا لو زي سوشيال ميديا سنقوله قال أتاويتات زركو بلو دقف النابراون كتقام عليه خلين بينا من صورة تتقام عليه حيش أبرا بحين قبلو عنده كوينسي انتاي عينت تحس تحيزنا مسألة ملسي لنا بسنتر أيو تبو نغت كهل نقر تكبر ديسن مقواراوي وي نغت تعرف نغت قايا قد أزهون نقر نغت تكبر كام أتاوقن نغت أبا حيش كابول مثلا سنتي سنة مرخهم سلام زوبا خوينا يسمعنا مناتو كتا نسخات بلاس بمنطر كالا سب مرايا هاي تعمكنا سلازي نتزيت عم إليها بالكاستا طعمو سارني زبو ولاون أثاون تهلو نابرا بحقاقت كيرو اللي تدخل مقدي بقرر مقدن بوسيف أكايدان تغير كايو بلوتيو سبحان الله تعبي دي تتعاسل اللي بيدي يخترق لك واي كم زلي لينيرين تادا يوريدني هاكو نتبل تحق وصل لمدرخ نهار زبور كوم من بالكوان دعم زب لنفسها ودي 5 عامات تتوه ودي 10 عامات ولاد كالك تعد ما لا تخكل غني لهم اسمن هتسوي تكاس كتاكل يا أنا حراي أوزاتي هو أوزاتي اوف كورس هو جيت مريت أو بض بعطي تحب دعسني هيك تايم بالكو تأخذ كبر متشم لسه اللي تبغى واصل أزكونكا تناول في وقت زابرت الصراحة كان كلب كيكها أو نافل أول شو زح الساعة تريها بزح نقول في خستيز جول نجرا ساو كاريها سايت سألنيها سلزي بنتاي كم زقود انتاي كم زمت تخاط فلتها سز انت عاد هو نفسي ودا 5 عامات إتي ودا 10 عامات ودي يكون قال لني أول فاتي له انتايم بالكو كل سبت مدرخ نايتي درجات علمت حلفون لها أبترسون علم بتوعي علم إن حالي خوين بعرف ما حدا خطب لي خير هبديت اللي فتات كاتي خير انتايم بالكو أنا كم ولاد خوينا شو علمت كنا تأمره إيش ساو كاريها خلاص حيلي وزحيل والله عابس أي قوينا معلو بنا عند حمساتات تشوفي كاسات سندريا هو كارد أم فتنكو مخري معدا نسب لبوم لسه بليون دحر زمت أسي أمتي خب بترمي دقود عقوم تبع إسك خب جزاء عملن ملسك أخنا عدد والفن كله عملات كم ذكر رحت قبل تدخل كوس معدوجن كوفا بالكاك مع زخا أبي سرعة لك هلوس ولا ممكن تدخلون دعبي مع حزاير ندحر عبي ومزن أنا مستدرس أنا حنركب ولدي تريح هون معي رختيم يهمين يبهالي في الليل مسدي ومتعيد 10 زي عديت بالكيتبل مور بس أصل زنبوركي أبوي بصراحة معناته بزح حاجة إيش لازم نبره
كم حزا جرات مخرني كم مخرتها جرات علن سلز نبرت اتا انا زعبخو اولادي كدوم يدلي كم جبركو ممعدكو محزاي مجبركو اتا انا محزنة منفس لازلاتو شو كفرحني ديكونس نتا مفقر نتا مكبارن كيس انا خبل معديك سمي كاو خاخ اللي يخل ስለዚህ ብምርዳእ ምፈታሕኳ ትኽክል ምክንያቱ ኾነ ዓቢ ከለና ትዝክሮ እንትኾን ካሲ ኣቦኻ ካብ ቆፍ ኣቢልኩም መደካ ሓንቲ ግዜ ፀፊሕ ክትክብለካ ይሓይሽ ምክንያቱ ማዕዶኦም ክረብ ትረበይ ስለ ዝኾነ ብጣዕሚ ከብደካ እዩ ብጣዕሚ ኣብ ነፍስኻ ኣብ መንገድዓኻ ድሰፍር እያ ስለዚ በዛ ኣጋጣሚ ዝኾነ ኣብ ውሽጥኻ ዘሎሞ ከተተንፍሶ ዝደል ነገር ተሎ ዕድል ክብካ እወ ዘሎ መዓልቲ ምን ክንበሃል ፅናሕና ፅቡቕ ነገር እዩ ኩሉ ዝተባህለ ኮይኑ ይስማዓኒ ታኽላ ዝደሊ በቃ ባህልና ንገደሰሉን ወለድና ንምሰል ንከባበር ንፋቐር ዓለም ናብ ማርስ ንወርሕን ኣብ ዝኸድሉ እዋን ዶበይ ዶብካ ዓዲ ዓድኻ ዓውዲ ዓውድኻ ከይተባህልና ሰብኣውነትናን ክብረታትናን ይህን እንዳተባህልና ሓቢርና ንበር እሱ ይኻእቲ ናይ ብሓቂ ቅሳነት ደምፅእ انت تفاقرك انت تخابيرك اخا تقسن تقسين كخا امر اخا تعي حسب تعي تحسب كخا افراي سبتخو سلازي اتن بيزيك نغرات كل سبب له لبس لزبلطن نع نتقهلن نع نفرلن بعلاي ثانك يو سو ماتش يس حويت بዛ አጋጣሚ ምስለ ዝነበረና ጻንሒትን ምስለ አብዱም ጋሻይኮን ከናብዛ ፕሮግራም ምጻኸን ደጋጊመ ብስመይ ምስምዞም ተዓዘብቲ ናይዛ ፕሮግራም ከመስግነካ ይፈቱ ከያው መደብና ምስክኑ ወዲና ስለዚህ ዘኸበርኩም ተዓዘብቲ ምስ ሳሙኤል ዘረዝጊ ኤሳው ዝጸንሐና ፕሮግራም ኣብ ዝኽናዓት ዲና ብኻልእ ትሕዝቶ ክሳብ ዝምለሰኩም ሰላም ከነ ሳብስክራይብ ምባል ኣይትረስዑ ቴንክ ዩ ዛርካይን